سونهن ڀري ڌرتي تي رهندڙ گلابن جي گلن جهڙن پيارن ماڻهن کي منهنجو سلام شل قبول پوي. آيل معزز استادن ۽ شاگردن کي سنڌ جي سخاوت جي مبارڪباد ڏيان ٿو. جيئن ته سنڌ جي سخاوت هزارن سالن کان قائم آهي، جيڪا اسان کي موهن جي دڙي کان ورثي ۾ ملي آهي. مڪلي جي ٽڪرين، بمبور جي ڀٽن، منڇر ۽ ڪينجهن جي سونهن سان سڄي دنيا ۾ سڃاڻي ٿي وڃي ٿي. هي اها سنڌ ڌرتي آهي، جتي شاهه عبداللطيف ڀٽائي، سچل سرمست ۽ صوفي شاهه عنايت جهڙا درويش پيدا ٿيا. هي اها سنڌ ڌرتي آهي، جنهن جي سخاوت ڪڏهن مارئي جي روپ ۾ ڪوٽن جا ظلم سهندي رهي ته ڪڏهن سسئي وانگر پنهنجي پنهون لاء جبلن ۾ تڙپندي رهي. هي اها سنڌ ڌرتي آهي، جتي سهڻي پنهنجي معيار جو پيار حاصل ڪرڻ لاء دريا جي دهشت جو به ڊپ نه ڪيو. هي اها سنڌ ڌرتي آهي، جتي دودو ۽ هوشو جهڙن سورمن جنم ورتو. هي اها سنڌ ڌرتي آهي، جنهن لاء ڀٽائي گهوٽ رب پاڪ کان دعا گهري، سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. هن پياري سنڌ ڌرتي هن پياري سنڌ ڌرتي هميشه وڏيرن ۽ ڀوتارن جا ظلم ڪيا آهن. هن پياري سنڌ ڌرتي هميشه وڏيرن ۽ ڀوتارن جا ظلم ڪيا آهن، جنهن کي اسان رهڻ لاء اجهو ڏنو، اڄ هو سنڌ جي وراثت ڪري رهيا آهن، سنڌ کي توڙڻ جون رٿون جوڙي رهيا آهن. اي وحشي دريندو، اي وحشي دريندو، اوهان ڇا اسان جي پاڪ سنڌ ڌرتي کي توڙيندا؟ اوهان ڇا اسان جي پاڪ سنڌ ڌرتي کي اجاڙيندا؟ اڃا اسان، اڃا اسان سنڌي زنده آهيون، اسان جي قوم زنده آهي. اي جيجل مان، اي جيجل مان، تون ڇو ٿي سورن ۾ پوين؟ اي جيجل مان، تون ڇو ٿي سورن ۾ پوين؟ تنهنجا سنڌي سڀ سجاڳ آهن، تون هيڪر هيڻو نه هار، متان ڪل نه پوي ڪنهن کي. اسان سنڌي آهيون ۽ با غيرت قوم آهيون، وقت اچڻ تي پنهنجي سر جو به سانگو نه ڪندا آهيون.